دست مسیح سرور به اون چه چناکن شوا چوام که روش کتابه نبی اشعیا بخوینه نبوت صلب المسیح جای صحیح 53 آیت 14 دبي لكن أحزاننا حملها وأوجاعنا تحملها ونحن حسبناه مصابا مصروبا من الله ومذلولا وهو مجروح لأجل معاصينا ومسحوق لأجل آثامنا تأديب سلام عليه وبحبره شفينا كلنا كغنم ضللنا ملنا كل واحد إلى طريقه والرب وضع عليه اسم جميعنا. بري لكن أحزاننا حملها وأوجاعنا تحملها. یعنی چه گران بین ما چه چتن بین ما نه چه شتی ما پیسای گی روکر لسر صليب ونحن حسبناه مصابا مصروبا من الله ومذلولا. يعني يهودية ويدغنو يعني بس بديون ياك انه ته صلب کرن در انه خالص انه هواي انه انساني كي بيسه تشتي بيس كريه تذكريه يعني خطية كري حتى جنده وانا او دكن حتى وانا وهنا كيف فكرين باش آيات بينجد وهو مجروح لأجل معاصينا ومسحوق لأجل آثامنا. يعني شوش بيند ما ذنوب ما تأديب سلامنا عليه وبحبره شوفينا. يعني بكتاكي جنده خورن و تعذيبه جندش برما و خورية ام بوه چه بين باش كلنا كغلم ضللنا ملنا كل واحد إلى طريقه و امشي وكي برخا ام هارتا انو شاش بین در بین شوانی متنه ام هر یک درک که دو چون در ام گی شاشنه والرب وضع عليه اسم جميعنا والرب جي خطايا ما در جدينا سر يعني رب يسوع و راكر باشه. اره نکا امه وارن تحقیق النبوة بخوینن امه نکا جه تحقیق النبوة جه بخوینن جه رسالة كورنثوس ياك داو بينش سي دبي فإن أبو نبي بولس دبي فإنني سلمت إليكم في أول ما قبلته أنا أيضا. يعني نبي بولس يجي قبل كريم مسيح لأنه نبيه مسيحة. إن المسيح مات من أجل خطايانا حسب الكتاب. يعني وكي نبوة دبي مشكري جبو جناهد ما مسيح هات كشتن. ونقا جامع تحقيق ده بخوينن الذي أسلم من أجل خطايانا وقيم لأجل تبريرنا. دبي إيه خو تسليم كري جبو جناه ما وجبو وپاشش دبي وقيم لأجل تبريرنا. پاشش تربية خرابي وچه عزمانا جبو مجمرن خلاص كي. پاشش آياتك دن هاي رسالة بطرس ياك إصحاح سي آية دوحاج دبي فإن المسيح أيضا تألم مرة واحدة من أجل الخطايا. جوك تاني مسيح هو يعني صلب كرن هو تعذيب كرن لسر صليب. البار من أجل الإسمة. يعني دبي وي بوك دالو الخطايا خو كوكتنا جبو ونه گناهکار هو تعذب لمشكرن در سر صليب. لكي يقربنا إلى الله. معنی گناه ما سر مرا که مج خدا و نزدیک بکی هم به گناه ها هم قانون خدا و نزدیک ببن. اره پاشید به ممتنا مماتا في الجسد ولكن محي في الروح. بجسد يسوع مر اما بروح جنبه تربية رابي. يعني خدای نمر كجسد جسدي يسوع فقط مرد تربية دا بس باشه جنب خدای پیدا جسد كر وجنب جند راكر محيي في الروح. يعني الجسد هو الذي مات والروح القدس ضل حي. وانو كي اره جنب خدای و جسداجي راكر. اره فتسؤال ودن هانا من كونم پرسكن هوا نبوات صلب المسيح إيه سياز هوا از من باسن لانو پرنا سيسدو حشتين نبوءة فمجي سي نبوءة جه اوه هاول ده صلب المسيح وزتاني فيديو جابي مدوخس سر چو مسيح بي ودار يعني نبوءته ولادة مسيح ما وجي داخستن مجا فيديو تاني داخست لعما سه نبوءات تدانه و زتانه ها ويشتا همه ساکن على فيديو دن همه موضوع دن ساکن جوارو و دست مسیح سر و گشت کرابه ساعتا و خوش.